ҳоло маросими қадршиносӣ кормандони бахши фарҳанги шаҳри Панҷакен бахшида ба рӯзи шашмақом. дар асоси амри раиси шаҳри Панҷакен аз 16/05/2024 таҳти рақами 43 сипоснома ба Мирматзода Насим барои хизматҳои арзанда ва саҳмгузорӣ дар рушди санъати мусиқии классикии халқи тоҷик шашмақом ҳамчун шоҳкори башарият муаррифӣ намудани дастовардҳои фарҳангӣ бедор намудани ҳисси худшиносии миллӣ зебоипарастӣ ва ифтихори миллӣ дар байни аҳолӣ сарфароз гардонида мешавад. раиси шаҳр Абдухолиқ Холиқзода. бо чунин мазмун сипоснома ба Исломов O'lmas. сипосномаи мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакен ба Кенҷаев Хуршед. ҳамчунин сипоснома ба Имомов Улуғбек. бо сипоснома сарфароз гардонида мешавад Нуралӣ ва Дилафрӯз. сипоснома ба Ҳамроева Назира. кумитаи иҷроияи ҳизби халқи демократии Тоҷикистон дар шаҳри Панҷакен сипоснома ба Амонқулов Хусрав барои нақши арзанда дар татбиқи ҳадафҳои барномавии ҳизби халқи демократии Тоҷикистон саҳмгузорӣ дар рушди фарҳанги миллӣ иштироки фаъолона дар ҳаёти ҳизбӣ ва ҷамъиятӣ баландбардоштани нуфузи ҳизб дар ҷомеа ташаккули фарҳанги маънавии шаҳрвандон ҳамчун узви фаъоли ҳизб ба муносибати рӯзи шашмақом сарфароз гардонида мешавад. муовини раиси кумитаи иҷроияи ҳизби халқи демократии Тоҷикистон дар шаҳри Панҷакен Мастона Муродзода. бо чунин мазмун сипоснома ба Бобомуродов Ҳомид. сипосномаи кумитаи иҷроияи ҳизби халқи демократии Тоҷикистон ба Бобоев O'ktam. бо чунин мазмун сипоснома ба Бобоев Додо. бо сипоснома сарфароз гардонида мешавад Самадов Шавкат. чунин сипоснома ба Абдуллоева Сурайё. ҳамчунин бо сипоснома сарфароз гардонида мешавад Аюбов Тоҳирҷон. сипоснома ба Исрофилова Зарина. сипосномаи кумитаи иҷроияи ҳизби халқи демократии Тоҷикистон дар шаҳри Панҷакен ба Баҳромов Зафар. ҳамчунин бо сипоснома сарфароз гардонида мешавад Мунавваров Умар.
تشکری زیاد. ای نامی تو بهترین سرآغاز، به نامی تو نامه کی کنم باز. ای یادی تو مونسی روانم، جز نامی تو نیست بر زبانم. ای خطبه تو تبارک الله، فیضی تو همیشه بارک الله. درود و پیام های سرشار از مهر و محبت نیسارتان باد. مهمانان عزیز، دوستداران و مشتاقان صنعت موسیقی کلاسیکی خلق تاجیک شش مقام، حضور نیکختر شما را در این بارگاه هنر و برنامه فرهنگی و فراغتی مقام سرایان انسمبل نوای پنجکین صمیمانه خیر مقدم میگوییم. خوش آمدین. هنرمندان انسمبل نوای پنجکین همه ساله بخشیده به روز شش مقام برنامه فرهنگی و فراغتی خویش را آماده و منظور مخلصان و دلباختگان این صنعت والا میگردانند. می‌سزد که در این لحظه های تاریخی که در سراسر کشور محبوبمان روز شش مقام با تنتنه تجلیل می‌گردد، برنامه فرهنگی و فراغتی هنرمندان انسمبل نوای پنجکین را چون ارمغان منظور شما گردانیم. زیرا شش مقام تمدن صدای عصر هاست. یگان تمدن وجود ندارد که بدون شش مقام تا زمانی ما رسیده باشد. همه دور و زمان در شش مقام است، زمین و آسمان در شش مقام است. استراحت با فراغت برنامه ما پیشکش شما. مرحبا. سرود عراق بخارا، غزل حافظ شیرازی، آهنگ کلاسیکی در اجرای هنرمندان انسمبل نوای پنجکین. Hey
این جهان را نگر با چشم خیره، نه بدان چشم کاندرو نگری. همچو دریاست وز نکوکاری، کشتی ساز تا بدان گذری. سرود عشاق رودکی، غزل ابو عبدالله رودکی، آهنگ کلاسیکی در اجرای دارنده مدال خدمت شایسته جمهوری تاجیکستان استاد صنعت داداجان بابای. دلم از کرش
سلمان چنان که خاطری مجنون تو خیزید یک سروی دلارام بیاره، ارباب طرب را به دلارام بیاره، بر مرغ دل از خال لبش دانه بیپاشه و از حلقه زلفی سیهش دام بیاره. این مجلسی انس است، نوای دف و تار است، ساقی و گل و شم و می و جام بیاره. از سرو و گل اهل صفا نام نگیره، در مجلس ما سرو گلندام بیاره. سرود
اوفر عراق بخارا، غزل حاجی حسین کنگرتی، آهنگ کلاسیکی در اجرای علاچی فرهنگ جمهوری تاجیکستان نظیره همراه با بیا که مجلس خوبان با وفا اینجاست، نگاه گرم و سرود مطرب خوشخوان اینجاست. سرود فیغان، شعر لایق شعرعلی، آهنگ کلاسیکی در اجرای علاجی فرهنگ جمهوری تاجیکستان الماس اسلامov.
چشمی من ولی هر که بود را میگیر چشمی من ولی هرچی که برجو با را میگیر زمین بیچاره میداند فلک بیچاره در از او دو بیچاره وقتی طرف خوش یافتم
آن دلبری طناز را. ساقی بیار آن جام می، مطرب نواز این ساز را. روی خوش و آوازی خوش دارند هر یک لذت، بینگر چه خوش لذت بود محبوبی خوش آواز را. سرود ترانه بزرگ، افری صوتی صبا، غزل محرم بخارایی در اجرای هنرمندان انسمبل نوای پنجکین. در رقص گلدختران انسمبل رقصی دلارا. به صحنه گذارنده رقص استاد سند علاجی فرهنگ جمهوری تاجیکستان عبدالملیک صدیقов. سعی کنو با مردم دانا بنشین یا با صنم لطیف و رعنا بنشین. زین هر دو اگر به تو میسر نشود در خانه خمار بیا با ما
بینشین. سرودی مکتوب، شعر امینجان شکوهی، آهنگ زیادالله شهیدی در اجرای نورعلی و دلافروز. مغنی نوای طرب ساز کن، با قول و غزل قصه آغاز کن، که بار غمم بر زمین دوخت پای، به ضرب اصولم برآور ز جای. بیا ساقی آن جام صافی صفت، که بر دل گشاید در معرفت. سرود چپانداز قلندری، غزل سیدای نصفی، آهنگ کلاسیکی در اجرای علاجی فرهنگ جمهوری تاجیکستان طاهرجان ایوبов. کعبه و بتخانه می سوزد،
جسم و جان من ای برقی بی پروا و مروت کن تو بر کاهی من آتش میزنی ای ماهی کعنایی بیا منظره سرگشتم خورشید تابانی بیا همچون شفا بخش از کرم تان بسوی کلبم بیمارم از عشق ای صنم بر درد درمانی بیا تا رفتی ای گل پیرهن شد کلبم بیت الحزن چون جان درآ در ملک تن ای ما پنهانی بیا غواص بحر دل شدم گوهر نیامد بر کفم تنگ از خلوت خانم ای ماهی من تنها بیا سرود قشقرچه صوتی نوا غزل حافظ شیرازی آهنگ کلاسیکی در اجرای علاجی فرهنگ جمهوری تاجیکستان زرینه اسرافیلووا.
Chufa
اگر آن ترک شیرازی به دست آرد دلی ما را، به خال هندویش بخشم سمرقند و بخارا را. بده ساقی می باقی که در جنت نخواهی یافت، کنار آب رکناباد و گلگشت مصلا را. فیغان کندولیان شوخ شیرینکار شهرآشوب، چنان بردند صبر از دل که ترکان خوانی ما را. ز عشق ناتمام ما جمال یار مستغنیست، به آب و رنگ و خال و خط چی حاجت روی زیبا را. من از آن حسن روزافزون که یوسف داشت دانستم، که عشق از پرده عصمت برون آرد زلیخا را. نصیحت گوش کن جانا که از جان دوستر دارند جوانان سعادتمند پندی پیری دانا را. غزل گفتی و در صفتی بیا و خوش بخوان حافظ، که بر نظمی تو افشاند فلک عقد ثریان را. سرود بیات 5 شعر ابو عبدالله رودکی، آهنگ کلاسیکی در اجرای غالب آزمون جمهوریوی آواز طلایی عمر جان منور.
ساقی و نور باده برافروز جام ما. مطرب بگو که کار جهان شد به کام ما در پیاله عکس رخ یار دیده ایم، ای بی خبر ز لذت شربی مدام ما. هرگز نمیرد آن که دلش زنده شد به عشق، ثبت است بر جریده عالم دوام ما. ای باد اگر به گلشن احباب بگذری، زنهار ارزد بر جانان پیام ما. حافظ ز دیده دانه اشک همی فشان، باشد که مرغی وصل کند قصد دام ما. سرود نثر عشاق، غزل حافظ شیرازی، آهنگ کلاسیکی در اجرای راهبر انسمبل نوای پنجکین استاد سند علاجی فرهنگ جمهوری تاجیکستان حامید بابا مراده.
لب بر لبی جام شراب کرد رشکی او دلی پرخون عاشق را کباب هر کجا مشاطه برگی سوی آن مه شانه زد رشته جانی مرا افتاد چندین پیچ و تاب سرودی در هوس روی تو غزلی هلالی آهنگی صاحبر در اجرای علاجی فرهنگ جمهوری تاجیکستان بانوی هنر سریا عبداللهیوه
پرده‌داری دلند سرود سرخباری سرس غزل رهی آهنگ عالم بابویف در اجرای علوچی فرهنگ جمهوری تاجیکستان هنرمند محبوب عابدشاه اسکندری. Dosya
दिल उठोकर हनी जुए मने रा چی داری دوست هرزه دشمنی را چرا جویی وفا از بی وفای چی کوبی بیهوده سرداهنی را الا سلسن بناگوش کی داری برشکی خیشتن هر سلسنی را بیا اینک نگه کن رودکی را اگر بی جان روان خواهی تنی را سرودی صوتی مناجات شعرها از مفضل اجمراد و اسماعیل ظریفی آهنگ کلاسیکی در اجرای هنرمندان انسمبل نوای پنجکین در رقص گلدختران انسمبل رقصی دیلارا و صحنه گذارنده رقص استاد رقص وادی زرفشان علاجی فرهنگی جمهوری تاجیکستان عبدالملیک صدیقه
دمی خوشم گذشت و باز هم خواهد گذشت. عمری ما با یاد این دم دم بدم خواهد گذشت. ای بسا دریا بی خوش کرد تا بداند روزگار، مثل ما دریا دل از ده کم خواهد گذشت. باری دیگر برای اشتراکتان در برنامه فرهنگی و فراغتی هنرمندان انسمبل نوای پنجکین که بخشیده به روز 6 مقام بود تشکری زیاد. سلامت و سربلند باشید تا برنامه های فرهنگی و فراغتی آینده. خدا نگهبانتان.